Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Samin, tato bacho. Tushu zanan ashpara kosher rasmul khat. Asud ki awaz hat, bey ki awaz hat, ay brokin amut, az karo amur mashk. Yishe awaz, o, shu vav, yishe ma thoda tal ferna hiu. Ta at, wa, yishe wawil shay, and yishe awaz shay, ach wana o. Yishe banao at lafaz, doad, khosh, bod, what khar kokur ukara is hejo ichu dal o dal dod khai o shin khosh be o dal bod wow o th what kh o re khar keep o keep u re kokur u banao is jumla kokur sul wapas dod chu dawa خوش روز یہ کڑو سے جو کیپ او کیپ رے کوکر سے او لام چول واو ا پی ا سین واپس کوکر چول واپس دد چھ دوا دال او دال دد چھ او چھ دال ا واو ا ہے دوا دد چھ دوا خوش روز کھائی او شین خوش re o zeroz shunda to vav ki ish o awaz re o zeroz to imich byah ach byah kak awaz yach chwana ish ye hu ach talken zafir petkan chat lakut vi hu ish laga manzbag magar ish laga andas ish bodiye ach thoda vi hu ach chwana e ach chwa is lafz banaymit yatati manzbag ch laga ta ch et pet banamut be e nun e beni be e nun e bin ishun zer ki e awaz tawash is awaz e para achun zer para ki be e nun e bin ye e te i yete me mim e te i mete ushi andas kit pochi laga ish eta laga k e ke ce e ce mim e me jumla banavus az che me kum alif az e az ch e che میم اے می کیپ ا میم کم از چھ می کم یتی کوس چھ بی ی اے تی ای یتی کیپ او سین کوس چھ او چھ بی اے ی ای بی یت کوس چھ بی بیا کھت آواز چھ یچھ اتھے کن یی پٹھ ما لکھنا اس ظفیر تل گئ اس تو یچھ ما منزس تو اندس چھ ما بوڈی پوری بوڈی اس لکھن جس یچھ ما اندس یچھ ما منزس یچھ ما اندس اس چھ ونا اے یعنی یہ چھوٹ آواز اے ات اگر تھوڑا زیٹھ راو یہ پانے بنا اے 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 تو وچھو یہ سی منزس یہ وائی کت کت لفظ منز باغ چھو رے اے لام ریل یہ چھ اے پرن یہ سن یہ پرن کی کیپ اے لام کیل رے اے شین ریش چے اے رے چیر یا نمن دون لفظن منز چھ یہ اندر سی وا وچھو میم آ رے اے مارے میم آ رے اے مارے رے او زے اے روزے مارے روزے ریل کیل ریش چیر مارے روزے وہ بناو جملہ میں گو چیر میم اے می گاف او واو گو چے اے رے چیر میں گو چیر چون ریش چھو سفید چیم او نون چون رے اے شین ریش چھ او چھو سین پھے اے دال سفید یا تلس کھنجر مارے نت سانی شبا روزے یس مز ادم آواز گسان برابر استعمال یہ آیا تے او لامے تلی سین او سو کھائی نون جیم ا رے کھنجر میم آ رے اے مارے یا تلس کھنجر مارے نون آ تے او نت سین آ نون اے سانی شین بے آ ہے شبا رے او زے اے روزے نت سانی شبا روزے تو بیاکھ اکھ آواز بچو یہ گول یوان تل یہ تل کن لکھنا ات چھ ونان اے یہ لگان اکثر منزس پرت لفظس منزس دال اے دال دید زے اے واو زیو دال اے لام دل سین اے کھ سیک کھ اے تھ کھت جیم اے تھ چت کھت چت تو جملہ بناو اس لال دید چھ برد شویر لام لام لال دال اے دال دید چھ اے چھ بے ا دے برد شین
اینت رے شٲعر لل دید چھ بٔڑ شٲعر ویتھ چھ پکان واو ایتھ تھ ویتھ چھ چھ پیم پے کیپ آنون پکان کُلِس م تُل دیل کیپ او لام ای سین کُلِس میم او م تے او لام تُل دال اے لام دیل ڈاکٹر بچو یہ اس کی آواز کشر املا مز تو مین چینل کرزیو سبسکرائب اتھ دبٲیزیو بیل آیکن تاکہ تۄہہ میلن تازٕ بہٕ تازٕ ویڈیو ییٚلہِ تُہۍ ویڈیو بناوکھ تِم میلن تۄہہ گۄڈنیتھ ییٚمہِ ساتہٕ تُہۍ بیل آیکن دبٲیِو أزکہِ خٲطرٕ گوٚو یِتُے تہٕ انشاء اللہ یِمو گژھو بیٚیہِ حٲضر توٚتام دِیِو اجازت اسلام علیکم